لیٹر جو ہے۔ چوکھا ہوئے؟ لیٹر۔ لیٹر۔ ایک منٹ بھیا، اے کیڑھے حساب نال پٹرول ݙیندے کھڑے وے؟ کیوں ہے؟ پٹرول گھنݨ آئے، کیا ہے ایندے وچ؟ پچھ ویکسین لوائی ہے نے؟ او یار، اساں تاں روزی کرݨی ہے۔ نہ بھائی، نہ، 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 نہ۔ نہ بھائی، ویکسین لوائی تساں؟ چیک کرو، چیک کرو۔ چیک۔ کانہہ لوائی ودے؟ کانہہ لوائی ودے؟ ٻانہہ کھول جی، ٻانہہ کھول۔ بھائی یار، کانہہ لوائی ودے ویکسین؟ ہک منٹ، آوے ݙیکھ۔ بھائی چیک کرانا پڑے۔ ہک منٹ۔ نہ جائز ہے۔ او جا کے نہیں، نہیں، نہیں۔ یار، ہک منٹ یار، تو طریقہ ہے، ہک منٹ صبر کرو۔ ہاں۔ اچھا، ویکسین کیا لوائی؟ پٹرول کیا لوائی؟ ہاں بھائی، تو کیا آرڈر کیتا تساں اتھاں پٹرول جو؟ ساکوں کہیں کائنی آرڈر۔ تے جب تک ویکسین کائنا لڳسی، پٹرول کہیں کائنا ملسی، اے سارے ݙیکھ گھنو، پٹرول اساں پہلے لکھے ݙتے۔ ٹھیک ہے؟ اے پٹرول اساں وی ݙتے، جیڑھا ویکسین لویسی، اوکوں پٹرول ملسی، نہ تاں ویکسین نال نو ویکسین، نو پٹرول۔ بھائی جان ونڄو، پہلے اتھاں ویکسین لواؤ، اوں توں بعد ایندے پٹرول ملسی۔ ناراض ہی نہ تھیوائے۔ صحیح ہے۔ ونڄو۔ ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں بھائی۔ پٹرول ہے۔ پٹرول؟ ویکسین لوائے ہوئے؟ ویکسین کائنی لوائی۔ کیوں؟ ویکسین لوا ڳئی۔ اڄ پٹرول کائنی، پٹرول؟ اڄ تاں ݙے ݙیو۔ کائنا سئیں، کائنا، حکومت دی ہݨ سختی ہے۔ یار، اڄ پہلی دفعہ آیا۔ نہ، اے تہاݙے فائدے دی ڳالھ ہے، ٹھیک ہے؟ جی ہاں۔ اتھوں نال ونڄو پئے، ٹیکہ لوائی آؤ تے ول پٹرول۔ اتھے ٻیٹھن؟ جی ہاں، او تھوڑا جیہا اڳوں تے ویسو نا، اڳلے چوک تے ٻیٹھن۔ وعلیکم السلام۔ ویکسین کرانے ٻیٹھے ہوئے؟ جی ہاں۔ تہاݙی خدمت واسطے۔ شناختی کارڈ ݙکھاؤ۔ شناختی کارڈ کہیں؟ موٹر سائیکل تلے کھڑاؤ پہلے۔ تمیز کائنی تہاکوں؟ جا جو بڑی بڑی جی۔ ہک پاسے کھڑا تے آئے ݙے۔ شناختی کارڈ نمبر یاد ہے؟ جی، نمبر یاد ہے۔ کوئی مسئلہ نہیں۔ اچھا بھائی جان، ویکسین کائنا لوائی؟ ویکسین کائنا لوائی۔ فیملی چ کہیں وی کائنا لوائی؟ یا میں حال تک کائنا لوائی۔ پٹرول پونا ہے، پٹرول نہیں ݙیندے۔ بھائی جان، ایندے وچ میرا بھرا تہاݙا فائدہ ہے، حکومت دا فائدہ نہیں، ایندے وچ تہاݙا فائدہ ہے۔ ویکسین لویسو، معذوری کول بچسو، ٹھیک ہے؟ جی۔ ویکسین لواؤ، اپݨا شناختی کارڈ نمبر ݙساؤ۔ لکھو۔ جی ہاں، ݙساؤ۔ 36301۔ 36301۔ 56408165۔ ٹھیک ہے۔ ناں کیا ہے تہاݙے؟ باقر علی۔ لکھی ڳئے؟ باقر علی۔ لکھی ڳئے سر؟ ویکسین لواؤ جی آپ۔ 2 سال ڳالھ سچ تاں نہیں؟ کہہ رہی؟ 2 سال جیڑھا اے خالی وہم ہے، تہاکوں کائنی پتہ ہی۔ اے تہاݙی پرچی، ہݨ جتھوں پٹرول پواؤ، جتھاں ویسو، اے پرچی ݙیسو۔ کھڑا تھی۔ کتنا لڳسی؟ پرچی کتنی؟ ٻانہہ ڈولا ہے۔ کھڑا تھی، کبا تھی۔ چل، سدھا تھی۔ ایک منٹ۔ ہاں۔ پٹرول میرے سی؟ ہاں، ہݨ ونڄ پرچی تے سائن ٹرن کر ݙے، ونڄ۔ او تاں اتھاں ٹیکہ لینا۔ اوئے، او صحیح کائنی لڳدا، اتھاں صحیح لڳدے۔ ماس ہے نا زیادہ۔ دھیان کرائے۔ اصل ہے ٹینشن نہ کر توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے۔ اچھا، 1 لیٹر پٹرول بڑے ہوتا۔ او، ویکسین لوائے ہوئے؟ ہاں، ویکسین تو کینسل ہوا۔ اور پٹرول نہیں ملدا۔ مہربانی کرو تو تھوڑا جیہا کائنا سئیں، تو ساکوں الاؤ ہی کائنی۔ جب تک ویکسین نہ لویسو، پٹرول کائنا ملے۔ اچھا۔ جی ہاں۔ تساں ایں کرو، اڳلے چوک تے ونڄو پئے۔ جی ہاں۔ اتھاں کے ڈاکٹر ٻیٹھن، تہاکوں ٹیکہ لیسن، ولا آ جانا، ول پٹرول ملسی، ایویں کائنا ملسی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بھائی، ارے تے۔ کائنا سائیں۔ شناختی کارڈ ݙیو۔ سگریٹ دا ساڈ گال۔ بخار کݙاں توں آندا پئے؟ بخار تاں کائنی سائیں۔ بخار ہے تہاکوں؟ اچھا۔ ویکسین تساں کائنی لوائی نا؟ کائنا۔ او ہتھ ݙکھاؤ۔ لو، ویکسین لو۔ شناختی کارڈ ݙیو پہلے۔ شناختی کارڈ ضروری ہے سائیں؟ ہاں، ہاں، ضروری ہے۔ شناختی کارڈ توں بغیر بھائی جان ویکسین نہیں لڳدی۔ جلدی کر، ٹائم کائنی۔ لکھ سئیں، نمبر لکھ۔ ٹھیک ہے، لکھی ڳیا سر؟ جی۔ بھراں ٹکا؟ جی، جی، بھرو، لو ٹکا ایکوں۔ اٹھی کھڑو سئیں۔ پکڑا۔ اٹھو سئیں۔ ہاں، بھولا۔ خیال کریجو۔ او سئیں، تساں ٹینشن نہ گھنو۔ بے فکر تھی ونڄو۔ میں لٹی جی ونڄو سئیں۔ کبا کرو ایکوں، کبا پوری طرح۔ اے ہتھ چھوڑو۔ ہتھ چھوڑو۔ اے ٹھیک ہے۔ ہاں۔ بس، رابطہ کر لیا۔ چکا تو نہیں آندا پئے؟ اے سئیں تہاݙی پرچی۔ ہݨ پٹرول پواؤ، بھاویں کپڑے گھنو، جتیاں گھنو، مزے کرو۔ جتھاں ودے رہو۔ اور سکون کرو، ہاں، اے لائسنس ہے تہاݙے کول۔ ایندے نال فری ملدا ہے کیا؟ ہاں، فری ہے۔ مزے کرو۔ فری نہیں، تہاکوں پٹرول ملسی، خوش نصیبی ہے تہاݙی، ویکسین۔ اے لائسنس ہے تہاݙا۔ لائسنس ہے۔ پٹرول پر جتھاں ودے رہسو۔ تہاکوں ٹینشن کائنا تھیسے۔ اچھا، پٹرول والا ہنگل پٹرول نہیں سی۔ ہاں۔ بالکل، کشا کا۔ ہݨ ݙے ݙے سی۔ ہاں، بالکل۔ چل جی، چوکھی لسٹ تھی ڳئی۔ لسٹ اڄ تقریباً بھائی جان کوئی 2700 بندے کوں لڳ ڳئے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ 2700 اڄ ویکسین تھی ڳئی ہے۔ چلو، کجھ کل کریسوں، انشاءاللہ علاقہ پورا کور تھی ویسی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پٹرول تاں ݙیو۔ ویکسین لوائے وے؟ جی ہاں۔ کیا ثبوت ہے تہاݙے کول؟ کارڈ ہے تہاݙے کول؟ جی ہاں۔ ݙکھاؤ۔ جی ہاں، ٹھیک ہے۔ ادھا لیٹر پا ݙیو۔ آؤ سئیں، ٹھیک ہے۔ تے پرچی کب رکھا ہے؟ ہݨ پرچی دے پیسے تاں کائنی ݙیوݨے۔ پیسے تاں گھنسوں۔ پیسے تاں میں نہ گھنو۔ پیسے تاں گھنسوں، اے تاں او ہے نا، ویکسین لوائے وے، ہوندی پرچی ہے۔ اچھا۔ جی ہاں۔ آؤ سئیں۔ مہربانی۔ پنج واپسی لے لے۔ جی ہاں، لے لے۔ اگر اتھاں کہیں ٹیکہ لاوݨ والے گھنٹہ روک ݙتے نے، لائن لڳݨی پئے ڳئی۔ اچھا۔ جی ہاں۔ اے گھنو سئیں۔ مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ارے، ٹھیک ہو؟ کیویں پندھ کیتے؟ سݨے سے ٹیکے لڳدے پئے، بندے وی مردے پئے، انہاں نال خیال کرائے سی، میں غریب آدمی ہاں سئیں۔ ہتھ نہ لاؤ، کوئی مسئلہ نہیں یار، خدمت کرݨی ہے یار عوام دی، کوئی مسئلہ نہیں۔ خیال کرائے سی۔ تہاݙی طبیعت سب چیک کرے، ہاں، ٹھیک، بس ݙرا کھڑا ہی، ٹھیک ہے۔ کوئی مسئلہ نہیں۔ یا اینا تو یار۔ کجھ نہیں تھیندا۔ خیال کرائے یار۔ خیر ہے یار۔ ویکسین لوا گھنسو نا، تہاݙی زندگی بچ ڳئی۔ یار، اے بندے مرے نے پئے۔ کوئی بندہ نہیں مردے، اے سب بکواس ہے، کوشش نہیں۔ کوڑ ماری کھڑے۔ بیماری تو کوئی کہہ نہیں۔ آؤ، آؤ، آؤ۔ یار، نہیں، بھائی۔ ہاں، میں۔ سچی ڳالھ ہے۔ نہیں، یار، تہاݙی سہولت ہے، تہاݙی سہولت ہے۔ کوئی مت مرے نے۔ صاحب پتہ نہیں کدھر یار۔ ایک منٹ، ایک منٹ۔ ساݙی ݙیکھ لے، درد نہ تھیوے یار۔ ہاں، ہاں۔ ٹینشن نہ کر توں۔ بھری کھڑا سر، بھری کھڑا۔ او سوئی ہے بھائی یار، بغیر سوئی دے۔ کبا کرو، کبا۔ مارو سائیں ساجے، ٹھیک ہے، مارو۔ بھرے دے پئے۔ کب جی؟ کب ہے؟ ملانے، ملانے میں۔ آ کیا درد نہ تھیوے یار۔ کر کے ذرا جوان۔ ہک انجیکشن ٻیا لڳسی۔ اوئے، ایویں جوان دے وچ موئے ودے۔ او خیر، خیر۔ اچھا، خیر۔ ہک ٻیا ٻاہر، ہک ٻیا ٻاہر۔ تھوڑا موٹا تھیا، زیادہ موٹا تھیا۔ اے کرونا ڈھیر ہے میرے خیال ہے۔ یار، کیا نہیں بھائی، یار، ایویں زور میں سب بندے کوں مرے۔ پہلے لوا گھندا نا، ہک ہاں، بس سہولت ہے تیری۔ موٹا تازہ ݙیکھ تے ݙو مرے نے پئے نا۔ اچھا، تیری سہولت ہے۔ زندگی بچ گئی۔ یار، کیا یار؟ ای نہ کرو یار۔ کب کری؟ ہاں، اے دے، دے، چلائی۔ پاݨی، پاݨی بھرو، پاݨی۔ پاݨی۔ بس، بس، بس۔ تیری زندگی بچ ڳئی ہے۔ زندگی بچ ڳئی ہے تیری ہݨ۔ توں مر ونڄے ہا۔ اے ہݨ ݙو ݙینہہ مر ونڄے ہا توں۔ ہݨ بچ ڳئی۔ بچ ویساں نا؟ شادی میری تھی ویسی نا؟ شادی تھی ویسی۔ چلو، صحیح ہے۔ شادی تیری تھیسی۔ نہ تاں ہݨ قبر اچ ونڄے ہا شادی کرݨ۔ ولا تے بندے ݙریا ودے رہندے۔ ہاں۔ شادی کوں پرچی پڑھا ݙو۔ جتھاں ونڄے وی۔ کلیا خیر ہے ونڄ۔ ہاں۔ اے گھنو، اے پرچی۔ ہاں۔ ٹھیک ہے۔ جتھاں میں ونڄ سڳدا ہوں۔ ہݨ مزے بس تے ٻہوں۔ بس تے ٻہہ، ٹرک تے ٻہہ، سائیکل تے ٻہہ، موٹر سائیکل تے ٻہہ، مزے کرو۔ کیتا تاں ظلم ہے میرے اتے یار۔ اوہو ہو، خیر ہے، خیر ہے۔ یار، اے ݙاڈھا۔ خیر ہے۔ ٹھیک ہو؟ اچھا بھیا، ہݨ ٹائم تھی ڳیا ختم۔ اچھا۔ تے ایویں کرو کہ ہݨ کل شروع کرو۔ تساں کل سویرے سویرے آؤ۔ کل بھائی جان سارے آ ونڄائے۔ ترتیب وار وقتی آوائے، کیونکہ ݙٹھے وے کے جیݙی لمبی لائن ہے۔ دیکھو ساکوں گرمی، صحیح گرمی دا حالت ݙٹھے وے، پسینہ پسینہ۔ کاکا تساں وی کل آوائے سارے، سویرے 8 بجے ٹائم نال آ ونڄائے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں عابد علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی سٹوڈیو۔ اڄ اساں ویڈیو بݨائے سے، اے جیڑھے اڄ کل ویکسین لڳدے پئن، اکثر لوک نہیں لویندے ویکسین۔ تے اساݙی دعا عوام دے نال اپیل ہے کہ تساں ویکسین لواؤ، تے نہ اگر نہ لوایو ہے تہاݙے نال ایہو حالات تھیوے، آوݨ والا وقت ایویں گزرسی، نہ ساکوں پٹرول ملسی، نہ ساکوں کوئی چیز ملسی بغیر ویکسین دے۔ اے اپݨی ہک زندگی دا، اپݨی بچاوݨ دی خاطر اے تساں ویکسین لواؤ، بالکل نہ ݙرو تساں۔ اکثر لوک ݙرے ودن بھئی 2 سال بعد مر ویسوں، اے کوئی شے کائنی، ساری بکواس ہے۔ زندگی موت میرا بھرا اللہ تعالیٰ دے ہتھ تے، زندگی موت اللہ دے ہتھ تے، تساں بے فکر تھی تے ویکسین لواؤ۔ تے ساݙی اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں تساں سبسکرائب کریسو، لائک کریسو، بیل آئیکن ضرور دبیسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچدی رہوے۔ پاکستان زندہ باد۔